السلام علیکم سنگت، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ خیریت ہے؟ اڄ پہلی تاریخ ہے، پنجواں مہینے 2025 ہے۔ انشاءاللہ تعالیٰ مدینے پاک آندے پئے، روضہ رسول تے، تے پرسہ ݙیسوں انشاءاللہ تعالیٰ جنت البقیع، روضہ رسول تے سلامی ݙیسوں انشاءاللہ تعالیٰ۔ اپݨے پاک وطن واسطے دعا منگسوں، اپݨے حکمرانیں واسطے دعا منگسوں، خاص کر کے دعا منگسوں فلسطین واسطے، کشمیر واسطے، پاک سعودیہ واسطے، اپݨے ملک پاکستان واسطے، خاص کر اساں دعا منگݨی ہے پاک فوج واسطے۔ اللہ سئیں ساݙی فوج کوں انشاءاللہ تعالیٰ حوصلے بلند ݙیوے تے انشاءاللہ تعالیٰ ساݙے پوری دنیا تے حکمرانی الحمدللہ پاک فوج دی۔ تے انشاءاللہ تعالیٰ آندے پئے، جمعہ پڑھسوں اتھائیں روضہ رسول تے ہک نمبر حمام کے۔ انشاءاللہ تعالیٰ سارے دوستیں کوں ملسوں، جتنا ساݙے پیار کرݨ چاہݨ والے۔ کافی سارے دوست پچھدے رہندے، کݙݨ آندے پیو، کݙݨ آندے پیو۔ انشاءاللہ تعالیٰ کل جمعہ ہے، کل اتھائیں جمعہ نماز پڑھسوں، ہک نمبر حمام کے ملسوں، جنت البقیع پرسہ ݙیسوں انشاءاللہ تعالیٰ، روضہ رسول تے سلامی ݙیسوں، اپݨے ملک واسطے دعا منگسوں، اپݨے واسطے دعا منگسوں، اپݨے دوستیں واسطے دعا منگسوں۔ جلدی جلدی ویڈیو کوں شیئر کریسو تاکہ سارے دوستیں تئیں پہنچ ونڄے، جتنا ساݙے چاہݨ والے پیار کرݨ والے آندن اتھائیں روضہ رسول تے سلامی ݙیسوں انشاءاللہ تعالیٰ کٹھے تے محبتاں ونڈیسوں۔ ٻہوں مہربانی، کمال محبتاں۔ زیادہ توں زیادہ ویڈیو شیئر کریسو، فیس بک تے ݙیکھسو، یوٹیوب تے ساݙی ویڈیو ݙیکھسو، محبتاں ونڈیسو۔ ٻہوں مہربانی، کمال محبتاں۔ السلام علیکم۔